مرغا بھی نہیں آ رہی ہے بچہ اساں کہ تو کو دیکھے سو بھی ورت اساں تا ہیں کھور بگے نال تسیں ہی وے تسیں کھور بگے وے تسیں نہیں دیکھ سکے ہے کبھی سلام علیکم ویورز تعال فری دریا تے تسیا سیا ٹھیک ہے ویورز تو دے پے سارے یوٹیوب چینل کامران کرے جنے دارے کو سبسکرائب کرنے کے چینل کو سبسکرائب کر گئے سن لال گھنٹی دے نشان کو دبا لے سن اج صبح 4:30 بجے دا ٹائم ہے ویندے پے شکار تے ای وقت کشتے تے بیٹھے ہیں تے اج مرغا بھی دا شکار سامان ہے پیا سارا کچھ اے سارا شیخ ہے انشاءاللہ یہ ہم ہیں اور ہم جا رہے ہیں کانتے کرنے باقی سنگت تو خیر ہے سارا کچھ ماحول وی آئی پی ہے ماشاءاللہ ای وقت کشتے تے بیٹھے ہوئے نے خدا اندھارے دا ٹائم ہے تے ڈر لگ رہے جو موبائل دریا اچ نہ لگا ونے باقی انشاءاللہ لوکی دے پہنچ گئے تو سارا کچھ ماحول لکھے سو ساری ویڈیو کو نہ لاؤنے اج دی ویڈیو بہو ہی مزیدار تھی وڑ والی ہے اتوار دا دن ہے صبح 4:30 بجے دا ٹائم ہے تائی ابھی بھی میرا لا ابھی بیٹھے والا تھی میرے ٹینشن ہے ویرے یہ شیخ ہے یہ لکی ہے یہ مرغا بھی ایک بھی نہیں ہے ویورے سارے بڑا آپتی نہیں متا سمجھو جو اے بیٹھے تھے انہوں کو کٹو ایک کوڑا ہی نے اج کل تو جی بندے کوڑے ہیں مرغا بھی کوڑا ہے دھوکھا ہے ظاہر کھانا یہ سراسر دھوکھا ہے مرشد اے مرغا پیا جی آج میں مجھے مرشد سے لو ہو گیا مرشد یہ شیخ ہے یہ بھی کوڑا ہے یہ کیا بلا ہے بھائی یہ گمارا ہے بھا لگی کو ٹھوکے تھا شیخ مارنے دی بلدی کھڑی بھون کے کھاسوں یہ تجھے ماریا مرغا بھی نہیں آ رہی ہے بچہ اساں کہ تو کو دیکھے سو بھی ورت اساں تا ہیں کھور بگے نال تسیں ہی وے تسیں کھور بگے وے تسیں نہیں دیکھ سکے ہے کبھی مرغا بھی لگ دی گٹھا کا ٹھوکا کروا نصیب ہی وے نصیب کو آکھو خدا سارا کام ہے تھوڑی آون اے ڈکیس کھنڈاون تے ایشے کو ہاں سمجھ ونجو بس یہ کوئی تھوڑا کام ہے آئی لو یو ارمانی فلاک دریائے سندھ دی زندگی ہوئے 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 منتے بیٹھے ہیں چس ہے چس ہے آن دی پیے کشا کچھ جا رہے مگو دا پچھو آن دی پیے مرگا بے دی جار اسا لوک بنو ہے یوٹیوب چلائی بیٹھا قسم میں تورا کو گشتہ سونا لگدا ہوئے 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 تے بڑا تے کو گلا مل سی تو کھن کے کر رہے کھن نہ سا اے کڑا ہوئی کسا ہے کاکا کتھا ہے جھمبرے تو دیکھو نظریے جمبرے تو پدا فلاک بدوی اے لگی گئی ہے پٹی گئی ہے نہیں آنی زوم کروں کو دا اے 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 گو دا اے ودی ہے مرغا بھی دی جھار ہاں ارے ابھی کیمرے دستی بھی ہے نیل سر نیل سر اونجا تے نہیں آیا
او بچاؤ کسا نہیں لگ دے ਦੇਵਾਰ 5:30 ਵਜੇ ਦੇ ਲੁੱਕੀ ਦੇ ਵਿੱਚ ਬੈਠਿਆ ਹੈ 5:30 ਵਜੇ ਕੋਲ ਘੇਨ ਕੇ ਹੋਣ ਠੀ ਗਏ 7:30 ਵਜੇ ਦਾ ਟਾਈਮ ਤੇ ਭੁੱਖ ਦੇ ਇਲਾਵਾ ਲੱਗੀ ਕਸ਼ਾ ਹੀ ਗਾਇ ਨਹੀਂ ਹੁਣ ਇਹ ਬਸ ਸਮਾਨ ਅੰਨਾ ਸਾਂ ਚਾਵੇ ਭਨ ਬੋਸੜੇ ਤੇ ਚੱਲ ਨਿਕਲ ਇਥੋਂ ਬਸ ਹੁਣ ਸਮਾਨ ਸਮੂਹ ਚਾਹਦੇ ਭਨ ਬੋਸੜੇ ਚਾਹਦੇ ਤੇ ਨਿਕਲਦੇ ਪਏ ਨਸੀਬ ਤੁਹਾਡਾ ਲੱਗੀ ਕਸ਼ਾ ਨਹੀਂ ਤੇ ਨਸੀਬ ਦੇ ਅਸਾਂ ਹੀ ਪੂਰੇ ਸੁਰੇ ਆ ਇਹ ਜਵਾਨ ਪਾਣੀ ਬੈਠਾ ਵਦੇ ਜਵਾਨ ਕੋ ਸੱਜੇ ਸੇ ਕੋਈ ਕਿਸੇ ਕਸ਼ਤਾ ਚੱਕਾ ਉਹ ਆਉਂਦਾ ਪਏ ਕਸ਼ਤਾ ਚੱਕ ਕੇ ਅਸੀਂ ਸਮਾਨ ਸਾਰਾ ਪੈਕ ਕਰੇ ਸੀ ਸਮਾਨ ਪੈਕ ਕਰਾ ਕੇ ਘਰ ਤੋਂ ਛੁੱਟੀ ਚੱਲ ਲੈ ਅੰਨਾ ਸਾ ਓਏ ਅੰਨਾ ਸਾ ਚਾਹ ਬਾਨ ਬੋਸੜ ਦੇ ਨਿਕਲ ਇਥੋਂ ਚੱਲ ਅੰਨਾ ਸਾ ਲਾਇਆ ਤਲੇ ਚਾਹ ਬਾਨ ਬੋਸੜ ਦੇ ਨਿਕਲ ਆਗਨ ਹੁਣ ਤੇ ਭਾ ਬਾਲ ਸਕੂਨ ਨਾਲ ਬੈਠਿਆ ਨਹੀਂ ਸ਼ੀਲ ਥੀ ਮੈਂ ਨਾ ਥਿੰਕ ਕਰ ਰਿਹਾ ਐਂਡ ਅੱਜ ਦੀ ਜਿਹੜੀ ਸਭ ਸਜ਼ਾ ਹੈ 4 ਵਜੇ ਕੋਲ ਉੱਠਿਆ ਸੁਬਾਹ ਦੇ 4 ਵਜੇ ਅਤੇ ਹਾਲੇ ਤਾਈਂ ਵਹਿੰਦੇ ਪਏ ਸਰਦੀ ਇਹ ਜਿਤਨਾ ਆਈ ਅਤੇ ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰੇ ਆਏ ਸਵੇਰ ਨਾ ਦੀ ਸਰਦੀ ਦਾ ਸਾਰਿਆਂ ਕੋ ਪਤਾ ਹੋ ਸੀ ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰੇ ਬਸ ਹੁਣ ਕਰਨੇ ਪਏ ਛੁੱਟੀ ਅੱਜ ਦਾ ਵਿਲਾਗ ਕਰੇ ਨਾ ਇਹਦੀ ਐਂਡ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਅਦ ਮਿਲ ਸੋ ਅਗਲੇ ਵਿਲਾਗ ਵਿੱਚ